الرحمن الرحيم. السلام عليكم. مرغرو ميل لرم خبايتون اللام خدا باس ساتا او سهر پینزه بجی دی دی خیره سرا من بار رو تیو ماتا سکاتی سیدا جلال لی او جلال خان پلار روان لی اللہ دی پا خیر خیلی اثر او رسائی او جلال خفام لی خیر لی خیر لی جلال ما خیر لی خیر جلال خفام لی او بس زیو سپور تا واپس چای مایس کن اینا بعد با من گاڑا وینزو او بیا با زیو ایرپورٹ تا الحمدللہ مرگرو من گاڑا دی خیر سر وینزو او جلال لی گیا دی خفگان کے لیڈے رزاد خفز دانس کئی او بس اس چای مایس کو اینا بعد دی خیر سر روانی بو من سر او سی لاغ انجوائی کئی من دی خیر سر روان شو وارم مرگرم کلاو کن خیر سر روان شو مرگرو اللہم نے پخیر خیریت سر اورا سی دوا بہو سبحان اللہ سخر لنا آزم ما کن اللہ مبتلیم ایلہ ربنا لمن قلبو زمان نکلی مبارنا او مبارے مانی شکیری جنو دا دوا بہو ہے السلام علیکم یا علی القبور یا فر اللہ لنا و لکم انتو صلاف ونا و نحن بلا سر گرو مانگ نے خیر سر امبار تر اورا سی دو او دلتا کی ادری دو لگا دلتا کی خوراک پارا سالو پلار بے خو او سر ایل سی دا تاس نخکاری دا دے امبار غار دے او دا جلال لے او جلال لے رے موس نل دے دے کب لا ری دو بس سفاری ہم سر او سے بلاگ انجوائے کئی دا زمانگا سنگال دے خیر سارا بڑ بائی خیبر مختم پا او مرگرو دلتا کی او خس دک سے دوا کون سی مالک سی او اللہ نے قربانا دینا سبر بنا دوبئی تھا شہر سلام کا ول کرتا
I'm going to do Musafir. تاسو کا تیسر ټول مسافر روان دي او خپل خپلوان سره ملایي دي او د خیر سره سره مو رسپټ شو او هغه وی بس لوډینګ هولډینګ اپ سره خیر سره شي نه نه بعد مې هم ته کار کوي او زه به خپل اندل تم سره انتظار کوم دا سن ډیر ایموشنل جلال خان جاړي پلاړې لړ ما تاسو ته ته شي اگر اونیا خیر سره کاجین اور سچ وو اوس دن نلند خیر سره بورڈنگ بورڈنگ بکی اینا بات چھ بس تکالو کی اینا بات اجا تا کو کتے شی دا ایئرپورٹ تا گوری دا اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ او دا ڈیر وی آئی پی ایئرپورٹ تے او ڈیر لوئی گڈی دی بو نا گوری انوار دے او واوا چلی نو زا دور دا نے نور گرمی شتے پرو دے خیر سره بس کاجی لڑو بورڈنگ بورڈنگ او شو خیر سر واپس روان شو کور تھا تو زمون ویڈیو میں انجوائے کری چینل سبسکرائب کئی ویڈیو لائک کئی اور مرگرو سر شیئر کئی ڈیرا مننا والسلام